لوحه‌لره جان اولا قربان ابوالفضل، قربان ابوالفضل. باخ جبهه‌لره جان اولا قربان ابوالفضل، قربان ابوالفضل. وار سنده گؤزو لشکر ایرانین ابوالفضل، قربان ابوالفضل. قالیب دیده‌سی گریان، گؤزل قبریوه قربان. قالیب دیده‌سی گریان، گؤزل قبریوه قربان. باخ جبهه‌لره جان اولا قربان ابوالفضل، قربان ابوالفضل. باخ جبهه‌لره جان اولا قربان ابوالفضل، قربان ابوالفضل. وار سنده، وار سنده گؤزو لشکر ایرانین ابوالفضل، قربان ابوالفضل. قالیب دیده‌سی گریان، گؤزل قبریوه قربان. قالیب دیده‌سی گریان، گؤزل قبریوه قربان. تکیه ائله‌ییب پرچمیوه، پرچم ایران، یوخدور غم ایران. عشقیندیر سنین سنگر مستحکم ایران، یوخدور غم ایران. تبریک ائدیریک ان‌شاءالله. عاشیقدیر سنه لشکر خوش مقدم ایران، یوخدور غم ایران. عاشیقدیر سنه لشکر خوش مقدم ایران، یوخدور غم ایران. سندن کؤمک ایسترلر محبان ابوالفضل، قربان. حامی، حامی دئسین. باخ جبهه‌لر، حامی. جان اولا قربان ابوالفضل، قربان ابوالفضل. آی سسلر قربان. باخ جبهه‌لره جان اولا قربان ابوالفضل، قربان. وار سنده، وار سنده گؤزو لشکر ایران ابوالفضل، قربان ابوالفضل. قالیب دیده‌سی گریان، گؤزل قربان. دیده‌سی گریان، گؤزل الله. بازار حوایجده آدین سکهٔ رایج، ای باب الحوایج. دونیانی توتوب شهرت احسانین ابوالفضل، قربانین ابوالفضل. باخ جبهه‌لره، جان اولا قربانین ابوالفضل، قربانین ابوالفضل. وار سنده، وار سنده گؤز لشکر ایرانین ابوالفضل، قربانین ابوالفضل. قالیب دیده‌سی گریان، گؤزل ابرووه قربان. قالیب دیده‌سی گریان، قربان. سن برج کمالات و فضیلتده قمرسن، پاکیزه گوهرسن. سن نخل ثمربخش ولایتده ثمرسن، پاکیزه گوهرسن. سن دادرس پیر و جوان و سوت امرسن، پاکیزه گوهرسن. آدیوا قربان، بالاجا قبریوه قربان، آی. مهیا اول استادنا الاعظم، افتخاریمیز جناب آقای منزوی‌نین انفاس قدسیه‌سیندن بهره‌مند اولاق. ای جان به کف عسگر افشانین ابوالفضل، قربانین ابوالفضل، رزمنده‌لر قربان، آی.